بهادر وڪو هان. هي چاچا ڇا مسئلو آهي توهان جو؟ ڀاء نياڻي رهندي هئي گهر جي. اسان ويندا هئاسين روزگار ڏي ٻار به ته مان به پوء ايندو هو اٺ نو مهينا ٿي ويا ڇوڪري مون سان ڳالهه نه ڪئي ٽيون چوٿون ڏينهن ڪو پيٽ ۾ سور ڪو پاسي ۾ پيوسي وٺي آياسين ڊاڪٽرياڻي ڏي ان چيو ته ٻار اٿس ڪلهه صبح کي معنيٰ اهو پٽ ڄائو اٿس اسان اهڙي معنيٰ ناجائزي ڪئي آهي ڪامران خروس. ڇا ڪندو آ ڪامران خروس؟ هوٽل تي هوٽل اٿس اهو هلائيندو آ گهٽي ۾ سامهون روڊ تي. هن ايڏي ناجائزي ڇو ڪئي؟ ڇا ٿو چئي پوليس کي پوليس کي پڪڙايوس؟ پوليس کي پڪڙايوس هاڻي پوليس ماريو اٿس ڪجهه هاڻي چيو مان اڃا نه آهيان اڃا سچائي ڪندو ايس ايس پي سچائي ڪيونس ٿا. پاڻ تان اسان چيو نه ڀلي اهڙو ڀلي قتل ٿئي ته ڀلو آ نه. سائين نياڻي کي مون چيو ڇا ڀاء هي ڇا آهي پيٽ وڍي ويو آ نياڻي مون سان سچائي نه ڪئي پر ٻڍي پوء چئي معنيٰ هاڻي ڳالهه ڪئي اٿئي ها. مان ڊي I جي کي اپيل ڪيان ٿو انهي کي معنيٰ سزا ڏني وڃي ها.